وخلص وارحم واحفظنا يا الله بنعمتك. بعد ذكرنا الكلية القداسة الطاهرة الفائقة البركات المجيئة سيدتنا والدة الإله دائمة البتولية مريم مع جميع القديسين فلنودع ذواتنا وبعضنا بعضا وكل حياتنا المسيح الإله.
Ιωπής κοσμούμενος, ιεροσύνης τόλες κατηγάησε, ανάκαρθε ο Φορφύριε, και η αμάτων επρέπης υψώμεση, πρεσβεύων απάστος υπερ πάντων ημών.
السماء وانظر وطاحت هذه الكرمة وسبيحة على يمينك كرصاتها. Σώσον τους ευσεβείς. Θεοφίλου του Μακαριωτάτου, Διωτάτου, Τε και Παναγιωτάτου, Πατρός ημών και Πατριάρχου της Αγίας Πόλεως Ιερουσαλήμ, και φάσης Παλαιστίνης, Συρίας, Αραβίας, πέρα του Ιορδάνου, Κανά της Γαλιλαίας και Αγίας Ιών πολλά τα έτη. Yeah.
το γάρε ξελίνηθα και ειν κηρύσσον εν τες συναγωγές αυτών εις όλην την Γαλιλαία και τα δαιμόνια εκβάλλον και έρχεται προς αυτόν λεπρός παρακαλών αυτών και όλοι πετών αυτών και λέγον αυτών ότι αν θέλεις τι να σε με καθαρίσε ο δε Ιησούς καθιστεί εν τίνα την κύρα ύψα του αυτού και λέει αυτόν. الحكمة لنستقم ولنستمع قراءة الإنجيل المقدس. فصل شريف من بشارة القديس مرقس البشير. في ذلك الزمان ذهب يسوع إلى مكان قفر وكان يصلي هناك. فانطلق سمعان ومن معه في أثره فلما وجدوه قالوا له أن الجميع يطلبونك فقال لهم لنسر إلى القرى القريبة لأفرز هناك أيضا لأني لهذا خرجت فكان يكرز في مجامعهم في كل الجليل ويخرج الشياطين فجاء إليه أبرص وطلب إليه جاثيا وقال إن شئت فأنت قادر أن تطهرني فتحنن عليه يسوع ومد يده ولمسه وقال له قد شئت فأطهر وفيما هو يكلمه للوقت ذهب عنه البرص وطهر فانتهره وصرفه سريعا وقال له انظر لا تقل لأحد شيئا ولكن امضي فري نفسك للكاهن وقدم تطهيرك ما أمر به موسى شهادة لهم Oh.
της αρχαιροσύνης σου μίλη Κύριος ο Θεός. Εν τη βασιλεία του πάντοτε νυν και αΐ και εις τους αιώνας των αιώνων. Αμήν. Το πρόσωπο του διάκριμα πια φίλου των αδελφών ημών αρχιερέων ιερέων ιερών μονάχων διακόνων μονάχων δε πάσα Χριστό ημών αδελφότητος. Δούλου του Θεού Ισιδώρου Αρχιερέως και της Συνοδείας αυτού και των αδελφών ημών Αριστάρχου και Ιωακήμ των Αρχιερέων και πάντων των παρευρισκομένων εν δι' Αγία Λειτουργία τάρτη μετά των συγγενών αυτών μισθή Κύριος ο Θεός εν τη Βασιλεία αυτού πάντοτε νυν και αΐ και εις τους αιώνας των αιώνων. Ζαμία κουμαζαμία με συγχύν αρχασεν πάντα του Ορθοδοξή του αμμοντονίνα φιχάδη κανείς που μου φάντασα, τόσα κίνα φιχάδη μαντίνα την μου φάντασα, του αμμοκατή μιχάδη καραβίνα μου κάραμα, του αζωά κάπερ μου φάντας κάπερ χαλιά, διάρκουρι ράβουλι λάφι μαλακούτι που λαχή, αλάνα ο ακλώνι, ο ηλαντάχρι δάχρι. Μακαρία τη λήξη γενομένων αυτή πολύ κάρπο θα ανασύ κυρίου του κοπή ηρωθέου και το Δήμο. Γερασί μου διάμε και μαθαίο Βενεδίκτο Διοδόρου των Αιδήμων Πατριαρχών. Πάντο το βράνο βασωμένων πατέρων και αδελφών ημών των εθάδες και βασωμένων και απάνταρχου Ορθοδόξου. Τον δούλο του Θεού Σεραφή με θυμίου, γερασί μου, Κυριακού και Δαμασκηνού των ιερομονάχων και πάντων των διακονισάντων εν του πανιέρων εωτού το αδελφών ημών. Διάθκουρι ράβουλι λάφι μαλακούτι που λαχή, αλλά να ο ακλαβάνι ο ηλαν δάχρι δάχρι. Σήμερα η χάρη του Παναγίου Πνεύματος μας συνήγαγε εδώ εις τον πανίερο ναό της Αναστάσεως. Αλλιώς νέαματ αρρούχ ελκούδος τεσμάουνα τη κανίσατ αλκιάμα αλμουκάντασα. Με τα σευχάς του Σεπτού ημών Πατρός και Πατριάρχου, Κυρίου Κυρίου Θεοφίλου. Την παρακάτη ο Σαλαβάτη Σάχεπ Αλγύπτα αλπατριάρχ Θεόφιλος Αθάριτ. Μετά από απόφαση της Αγίας και Ιεράσιμων Συνόδου. Βαχάδα επικαράριν μην αλμέσμα αλμουκάντας αλ-Ουρουσαλήμι. Προκειμένου να πραγματοποιηθεί η χειροτονία σου εις τον δεύτερο βαθμό της Ιεροσύνης, στον βαθμό του Πρεσβυτέρου. Αν θα τα χάκακ ρισάματουκα λιπτορέζα τη λκαχανωτήγια αλιάουμ πιχάτη λκανίσα. Βεβαίως το γεγονό της χειροτονίας, πέρα από το χαρμόσυνο χαρακτήρα του, μας δίνει την αφορμή να διατυπώσουμε και κάποιες σκέψεις μας, τις οποίες σου απευθύνομαι ως πατρική μου θεσία. Είναι αλκαχανούτ που αλλάδι ιουαζίχουκα νάχβα αλγίνα αρρούχη βαλιστημάρ. Ο Άγιος Ιωάννης ο Χρυσόστομος αναφερόμενος στην Ιεροσύνη θεωρεί πως αυτός που την αποκτήσει χρειάζεται μεγάλη και δυνατή ψυχή διότι το έργο του ιερέως είναι πλήρες κινδύνων και δυσκολιών. Ο Κεντής Ιωάννα Δεχαβίγη Λφαμ ιουάζιχου λακα βαλένα καλάμαν ηλαχίαν
عن معنى الكهنوت وكم على الكاهن أن يكون منتبها ودائبا لرسالة الكهنوت بين الناس. Οι κίνδυνοι και οι δυσκολίες που εμφανίζονται στην πορεία ενός ιερέου μπορεί βεβαίως τις περισσότερες φορές να φαίνονται πως προκαλούνται από τους ανθρώπους. Στην πραγματικότητα όμως προέρχονται από τον μισόκαλο διάβολο. والتحديات الكثيرة التي تواجه الكاهن هي كثيرة بفعلها وخاصة التجارب التي يقربها لك الشيطان والقوى المعاندة لله. Ο οποίος διάβολος έχοντας κυριεύσει κάποιους από τους συνανθρώπους μας, τους χρησιμοποιεί ως όργανα. ويريد منا الشيطان أن نكون لعبة في يديه في كل الأحوال والأزمان. Γι' αυτό και καθ' όλη τη διάρκεια της πορείας σου ως πρεσβυτέρου, η οποία ξεκινά σήμερα, θα πρέπει να γνωρίζεις πως αυτός τον οποίο πρέπει να πολεμήσεις είναι ο διάβολος, ο οποίος θα προσπαθήσει να ματαιώσει τις προσπάθειές σου να ποιμάνεις το ποιμνιό σου που σου αναθέτει ο Χριστός. بداية مسيرتك في هذا اليوم حيث ستلبس نعمة الكهنوت ستواجه وتحارب كثيرا ولكن نعمة الروح القدس التي ستنالها في هذا اليوم هي التي ستقويك أمام كل التحديات. Το χειρότερο που μπορεί να κάνει ο διάβολος είναι να σε πάρει με το μέρος του προσπαθώντας να αλώσει την ψυχή σου. وتلك القوى المعاندة لله تحاول على الدوام أن تلوث نفسك وتنزع منها الروح. Αν όλα αυτά που σου ανέφερα μπορεί να σου ακούγονται τρομακτικά και ίσως τα εμπόδια να φαντάζουν ανεπέρβλητα, εσύ θα πρέπει πάντοτε να θυμάσαι πως ο διάβολος όσες προσπάθειες και να κάνει εναντίον σου τίποτε δεν μπορεί να καταφέρει. وعليك أن تتذكر وأن تتقوى لكي تحارب ذلك المضل على الدوام. Και δεν μπορεί να καταφέρει αν έχεις πάντοτε μαζί τον Κύριό μας Ιησού Χριστό και σπέβδεις υπό τη σκέπη της υπεραγίας Θεοτόκου και Μητέρας Του. وعليك بنعمة السيد وسكناه فيك في ضميرك وفي عالمك الصغير وأن تتخذ من الأم العذراء أما لك. Εδώ στο φρικτό Γολγοθά ο Κύριος κατατρόπωσε τον διάβολο και τους αγγέλους. Εδώ στο φρικτό Γολγοθά ο Κύριος μας με τη σταύρωσή του έδωσε ξανά στον άνθρωπο το αρχαίγον κάλος. وهنا في موقع الجلجلة العظيم يسوع السيد قد واجه قوى الشر والموت وهنا انتصر السيد على الموت وقام ناهضا من بين الأموات وأنت على مثاله أن تأخذ هذا الدرب وهذه الطريق لكي تخلص نفسك والآخرين. Εδώ στο Γολγοθά ο Χριστός πραγματοποίησε την υπόσχεση που έδωσε στον διάβολο αλλά και στην Εύα λίγο μετά την παρακοή. وهنا يسوع يدعو آدم وحواء مرة أخرى إلى الحياة ولكي تعاد لهما هوية أهل الفردوس التي فقداها بالخطيئة. إيه ترانثيسو أنا مέσω σου και أنا μέσω της γυναικός και أنا μέσω της σπέρματός σου και أنا μέσω της σπέρματός αυτής. Αυτός σου τηρήσει κεφαλή, συντηρήσεις αυτού πτέρνα. وهكذا أنت ستكون على هذا النحو قادرا بنعمة يسوع أن تواجه كل شيء. Ο Θεός να γνωρίζεις πως πάντοτε σε προστατεύει. Η χάρη του Παναγίου και ζωοδόκου τάφου αλλά και του φρικτού Γολγοθά πάντοτε θα σε σκέπει. Αρκεί εσύ αξιοποιώντας το αυτεξούσιο της ανθρωπίνης φύσεως σπέβδεις πάντοτε προς Αυτόν. وأن تكون على يقين
أن السيد معك على الدوام، هو الذي يحميك ويقويك لكي تسير في هذا الدرب الذي اخترته أنت ويكمله السيد بنفسه. أيها الحبيب نختاريوس، η ιεροσύνη δεν είναι πόσεις και βρόσεις. الكهنوت هو عمل جدي وهو عمل يسير بنا نحو الله. Η ιεροσύνη είναι οδός μαρτυρίου και φρικτός Γολγοθάς. إن الكهنوت هو درب شهادة وهو أن تحمل صليبك في هذه الحياة نحو الجلجلة. ألا مي فباس. ولكن لا تخف يا بني. سيكون كونداسو ο ίδιος ο Χριστός μας και θα γίνει κυρινέος. سيكون معك يسوع ويكون لك كالقيرواني الذي ساعد يسوع في حمل صليبه. سيكون كونداسو مكاريوتاتوس باترياركس. سيكون إلى جانبك غبطة البطريرك مرشدا لك في حياتك الكهنوتية. وسيكون لجانبك أيضا رؤساء الكهنة والأساقفة والكهنة. وستكون معك أيضا زوجتك الخوري. Αλλά θα είναι και κοντά σου το ποιμνιό σου. وسيكون إلى جانبك تلك الرعية التي اختارك الله أن ترعاها. Η κοινότης του χωρίου Πκέ. وهي رعية قرية البقيع. Εύχομαι να γίνεις ο καλός ποιμένας αυτών. أتمنى لك أن تكون راعياً لهذا السيد كما يجب وكما يليق به. أن تحب السيد حتى الموت وهو الذي أحبك وأحبنا أولاً على الدوام. وأن تقدم حياتك له، أي أن تفرغ ذاتك في خدمته. Σου εύχομαι εκ βάθους καρδίας ο Κύριος να σε προστατεύει. أتمنى لك من أعماق قلبي أن السيد المحب البشر أن يحميك في كل خطوات حياتك. Η κυρία Θεοτόκος να σου παραστέκεται πάντοτε βοηθός και μεσήτρια. والسيدة العذراء أن تكون الشفيعة الحارة على الدوام لك والحامية لك. Προσπάθησε να βαθύσεις αυτόν τον δρόμο με τον καλύτερο τρόπο. وأن تحاول دائما أن تتخذ لك الأفضل في خطوات حياتك الكهنوتية هذه. ώστε στο τέλος του να ακούσεις τη φωνή του Κυρίου. حتى تسمع في نهاية الطريق صوت الرب المشتهى. Εύδουλε αγαθέ και πιστέ, είσαι εις τη χαρά του Κυρίου. تعال أيها العبد الأمين لتملك على الكثير. بسم الآب والابن والروح القدس الإله الواحد أمين. سيادة المتروبوليت كيرياكوس الكلي الوقار، أصحاب السيادة، حضرات الآباء والرهبان والراهبات المحترمين، زوجة الحبيبة، أهلي، زملائي وأحبائي، فإني أقف اليوم في رحاب هذه الكنيسة المقدسة، كنيسة نصف الدنيا، ومن خلف القبر المقدس الواهب الحياة، شاخصاً نحو الوديعة التي سوف أستلمها من يديك الطاهرتين صاحب السيادة، ومتلهفاً لقبول نعمة الكهنوت المقدس من المسيح مباشرة بوضع يديكم على شخصي الخاطئ. إنه لسر عظيم، فقلبي طارة يتأجج فرحاً وطارة خوفاً ورهبةً، فالصليب الشامخ فوق في موضع الجلجثة هو صليب الذي سأحمله إلى اليوم الذي سوف تطلب مني الوديعة في آخر أيام غربتي في هذه الأرض. لكن نور القيامة الذي سيشع من خلفي من ذلك القبر المقدس
بعد عدة أيام هو عزائي وقوتي وفرحي ورجائي في خدمة رعية الجديدة المحروسة من الله. سيدي صاحب السيادة المتروبوليت كيرياكوس الجزيل الاحترام، أستنطر دعاءكم وبركتكم الأبوية شاكراً لكم تنازل محبتكم لمنحي هذه الدرجة الكهنوتية المقدسة، معاهداً إياكم أن لا أحيا بعد لذاتي إنما للمسيح الذي يحيا فيا، وأن أكون جندياً أميناً لكنيستنا الرومية الأورشليمية المقدسة، خادماً للرب، طائعاً محافظاً على قدسية الإيمان القويم الذي نعيشه ونحيا به، خاضعاً لقوانين الكنيسة الملهمة من الروح القدس، ولأبينا صاحب الغبطة الجالسة على كرسي يعقوب أخي الرب، وللمجمع المقدس. فها أنا وعائلتي الصغيرة نقرب ذواتنا بكل اتضاع بالكلية للكنيسة ولخدمة شعب الله الذي اؤتمنا عليه، ضارعين إلى الرب يسوع المسيح بصلواتكم أن يباركنا بيمينه الغير المنظورة ويقوينا بالفضائل الروحية والحكمة الإلهية لتدبير عمل الرعاية. اسمح لي يا سيدي صاحب السيادة أن أصلي مع القديس يوحنا الدمشقي يوم شرطنا كاهناً وأقول: يا رب، أنت خلقتني وأوجدتني ببركة روحك القدوس، أنت أعددت ولادتي برعاية تفوق قوانين طبيعتنا، أنت أتيت بي إلى النور لما تبنيتني وسجلتني بين أعضاء كنيستك المقدسة البريئة من كل عيب، أنت غذيتني بالحليب الروحي، حليب كلماتك الإلهية، أنت الذي قواني بالطعام جسد يسوع المسيح إلهنا ابنك الوحيد، وأذكرتني بالكأس الإلهية، كأس دمه المحيي الذي أراقه من أجل خلاص العالم كله. والآن يا رب، دعوتني بواسطة كاهنك العظيم لخدمة تلاميذك، أعطني أن أقول كلمتك بجسارة، وليمنحني لسان روحك الناري لسانا حارا، ويجعلني دائما متنبها إلى حضورك. كن راعي يا رب، وكن معي راعيا لخرافك. في الختام لا يسعني إلا أن أشكر أولاً صاحب الغبطة بطريرك المدينة المقدسة أورشليم كيريوس ثيوفيلوس الثالث، وأعضاء المجمع المقدس لمنحي هذه الثقة لرعاية شعب المسيح في جليلنا الأغار، كما وأتوجه بشكر جزيل إلى زوجتي الحبيبة على وقوفها بجانبي ومساندتها لي طيلة فترة الشموسية، وكل ثقة أن حبها لي سيمنحني وإياها القوة الروحية لإتمام خدمة الكنيسة بكل روافدها الروحية والرعائية. فصليبنا هو صليب مشترك سنخوضه سوية حتى يطلب منا في نهاية خدمتنا الأرضية. وتذكري يا زوجتي أن الفرح والنور الإلهي هو الذي سيطيء دربنا ولا أحد سواه. صلي لأجلي على الدوام كي يبارك الرب عائلتنا الصغيرة. كما أشكر أيضاً أولادي فيرونيكا ونسيب ستافروس وإليانا، فرغم صغر سنهم وعدم إدراكهم للتغيير الحاصل، إلا أن حبهم البريء تجاهي منذ أصبحت شماسة إنجيلياً ولبست اللباس الأسود ملأني مسرة وفرحا وقوة لأعيش لهم مكرسا نفسي لكي يمتلئوا نعمة وينمو بملء قامة المسيح. أشكر أيضا أهلي على تعاونهم معي، فبالرغم أني ابنكم الجسدي إلا أنه بعد قليل سأصبح أباكم الروحي. أطلب منكم أن تشددوني وتعبدونني. وأيضا أشكر كافة الآباء الكهنة الذين كابدوا مشقة الطريق لكي يفرحوا معي بهذا اليوم المبارك، كما أخص بالذكر قدس الأرشمندريت فيلوثيوس الذي دربني وأرشدني في فترة الشموسية، وكافة الآباء الكهنة الذين أدلوا بحبهم وإرشاداتهم علي.
كما وأشكر الأخ الصديق السيد شكري عبود أبو سرور وكافة أعضاء لجنة الكنيسة القديس جيورجيوس الأرثوذكسية في البقيع المابش بثقتهم بي لأن أكون راعياً أميناً لهم يخدمهم بإخلاص وتفاني. ولا يسعني أيضاً إلا أن أشكر عائلتي الثانية ألا وهي مدرستي مدرسة أورد ترشيحة الشاملة المتمثلة بالمدير رندا والمدير مازن وكافة الزملاء المعلمين والعاملين على احتضانهم لي وتشجيعهم وتأييدهم لخدمة مقدسة. أحببتكم وسأظل أحبكم على الدوام. في النهاية لابد أن أشكر كافة أصدقائي ومعارفي الذين قدموا من كافة أنحاء البلاد وأقول لهم مع المرنم أنا للبشر لكل البشر بجسمي بفكري بروحي كزهر مندى بعطر السحر تعالوا خذوني اقطفوني املكوني فإني لكم دوام الأريجي بدنيا الزهر. Κέλευσον Δέσποτα Άγιε των ειν προσφερόμενων σε. Amen.
Άξιος. Άξιος. Thank you.
καλούς τόμεν με τα φόβου, πρόσχομαι την Αγίαν αναφοράν εν ειρήνη προσφέρειν. Oh,
الكلين وقال سيدي صاحب النيافة المتروبوليت كرياكوس مطران مدينة البشارة وجميل جميل الاحترام نيافة المطران أرستاركوس السكرتير العام للبكرتية الموقع قداسة المطران أرستاركوس الكلين وقال إسير الأساسي سيدي إسيريوس كلين وقار وجزيل الاحترام قداسة المطران يوكيل رئيس أساقفة زابيا الموقر قدس الأرشمندي فيلوسيوس رئيس مطرانية عكا والقضاء المحترم الآباء الكهنة الأجلاء المحترمين مع عبد الألقاب أهلنا من كفر يسيف والبقيعة مع هذا الحضور الكريم محفظ الألقاب مدرسة ترشيح الثانوية الشاملة ممثلة بالمديرة السيدة رندا آغا المحترمة وطاقم المعلمين الأفاضل زملاء أبونا بالعمل أهلا وسهلا فيكم المحتفى به أبونا نكتاريوس وزوجته ووالديه المحترمين يقول بولس الرسول من هو ذلك الخادم الأمين الحكيم الذي أقامه سيده على أهل بيته يجيب يوحنا الذهبي الفم إن راعي الغنم إذا فقد شيئا من أغنامه سواء سطى عليها الذئاب أو اختطفها السارقون أم فتك بها المرض أم لغير ذلك من الأسباب يستطيع أن يبرر نفسه أمام سيده ويعوض عنها من أتعابه أو ماله أما الكاهن من أوكلت له الكنيسة رعاية النفوس أي قطيع المسيح الروحي فعليه أن يعوض عن فقدانها بنفسه والجهاد الذي عليه أن يبذله يزيد تعباً ومشقة وخطراً عن أي إنسان آخر لأنه يصرخ مع بطرس الرسول مع المسيح الصليب لا لأحيا أنا بل المسيح يحيا فيه برهبة ومحبة أقف بين أيديكم لأبارك إنسان في الأمس القريب كان ابن وأخ لنا واليوم أصبح أب وأصبحنا نتداول اسمه بعد ذكر كلمة أبونا إن سيامتك في الصوب الكبير لهي حلول بركة عليك بحد ذاتها ونحن معك نهتف ونضرع للعلي القدير أن يهبك حسن الإيمان وسعة الصدر لكي تكون مثيرا لابسي هذا الثوب الثقيل وخاصة أنك سوف تحمل معه صليبا ثقيلا ألا وهو تقلد منصب راعي لكنيسة ورعية نبارك لك على حيازتك سر الكهنوت المقدس وهو سر سابع من أسرار الكنيسة المسيحية إن المسيحي العادي حائز على خمس أو ستة أسرار من أسرار الكنيسة وأنت فزت بجميع الأسرار السبع تمثلت فيك وكل ثقة أنك ستحافظ عليها جميعاً من غير انتقاص سيدي صاحب الغبطة أصحاب الضيافة الأساتذة والآباء الأجلاء سنة 1980 كان لي شرف هذا الموقف عندما سيم الأب داود سخنيني كاهناً لكنيسة البقيعة التي خدمها مدة 33 عاماً بأمانة أمد الله في عمره حينها خطبت مباركاً له وها أنا ذا اليوم أقف أمامكم ذات الموقف في ذات المنصب لأبارك للكاهن الجديد أبونا نكتاريوس فرح للمرة الثانية لأنه مستحب الحضور الكريم لا أنسى أن أشكر قدس الأب أثناسيوس سلمان الذي خدم كنيستنا في الأونة الأخيرة مدة سنة ونصف بإخلاص ومحبة أخيرا وليس آخرا باسمي وباسم طائفة الأرثوذكسية في البقيعة أدعو الحضور الكريم لمشاركتنا القداس الاحتفال الأول لأبونا نكتاريوس في كنيستنا في البقيعة المرج يوم غد الأحد نرحب بكم ونزداد بهجة بحضوركم وتزداد كنيستنا بوجوهكم النيرة باحترام لجنة الكنيسة متمثلة بالرئيس شكري عبدون العبد الخادم لهذه الكنيسة شكرا لكم.
السيادة المحترمة جزيلية الوقار الآباء الأجلاء قدس الأب الثالث فرح الكاهن الجليلي الجديد الحضور الكرام. هذا الصباح صباح الصيام المبارك يمتلكني فيه شعور بالغبطة والحبور والفرح العظيم، وأنا أقفها هنا في قمة التأثر والابتعاد. يا رب القوات كن معنا فليس لنا في التقاط بعيد سواك. لقد خطى أخونا وزميلنا ربيع خطوة مباركة في ربيع عمره، وواكبناه في دورنا كزملاء في التعليم، ووفرنا له ما استطعنا من المساندة والدعم والدافع لهذه الخطوة، وهي انتقاء مبارك حيث أصبح هذا الأب أبونا نكتاريوس خادم الكنيسة بمعنى الشعب. وأنا في دوري كمديرة المدرسة أرض الشاملة ترشيحة باسمي وباسم عائلتنا المتلاحمة في أرض ترشيحة وبالأصالة عن نفسي وعن عائلة البيولوجية، أتوجه بالشكر لغبطتكم على دعمكم وتشجيعكم لكان الجديد نكتاريوس فرح، وعلى رعايتكم لخطواته أو مسيرته. دمتم دخرا وسندا لمجتمعنا. وأريد هنا أيضا أن أتوجه بالمباركة من جميع العائلة كبيرها وصغيرها الحاضر والذي تعذر حضوره وشاركنا قلبا وروحا في هذا اليوم وفي هذه الفرحة باسمنا جميعا. أقول للكائن الجديد كما أن السيد المسيح بذل نفسه على الصليب من أجل العالم ولم تكن هنالك كنيسة، كذلك أقول لك عليك أن تبذل نفسك من أجل الآخرين صانعا من لباس الكهنوت قوة لخدمة مجتمعنا ونورا يهتدى به ويبدو درب الهداية سائرا على طريق السيد المسيح طريق السلام والمحبة، ولسان حالك يردد قول المزمور بنورك نعاين النور. سر يا أبونا فكلكم راع وكلكم مسؤول عن رعيته، وكلنا ثقة أنك ستكون نعم الراعي لرسالتك الكهنوتية ورعيتك المباركة بك، وأنت لذلك مستحق. وأنتهز هذه الفرصة أيضا لأتقدم بغبطتكم بالشكر الجزيل على استضافتكم لطلاب المدرسة قبل أسبوع، وهدية بسيطة أرسلها الطلاب معي درع صغير لغبطتكم. وأيضا في هذه المناسبة أنتهز هذه الفرصة لأدعوكم جميعا وأدعو غبطتك لزيارة مدرسة أورت ترشيحة لتحل بركتكم علينا. هذه المدرسة متعددة الألوان والأطياف. شكرا لكم ومن الغرفة لا أفضل. Thank you.
إن شاء الله إن شاء الله. صاحب السيادة المتروبوليت كيرياكوس، مطران الناصرة وسائر الجليل جزيل الوقار، أصحاب السيادة المقارنة جزيل الوقار، الآباء الأجلاء، قدس الأب فيكتاريوس الفاضل، أيها الحضور الكريم، أسعدتم صباحا سعادة طير حمام يحوم يحلق ويسمو عاريا لنيل البركة وما أن ينالها حتى ليعود ربوعنا فرحاً غرداً لا بلشياً ليبلغنا نبأ رسالتكم الكهنوتية كائناً غيوراً ولا بد أن يملأ هذا المنصب رجل ذو كفاءة وأهلية مثلكم كيف لا وأنتم تتحلون بالفضائل الساطعة والمناقب الغراء والحكمة البائرة التي جعلتكم تبهرون أنظار أبناء هذه الديار فما من أحد منا أيها الكاهن الجليلي الجديد إلا وقد أدرك كل المعرفة وتبين له هذا المنصب السامي الذي يليق بشخصكم الجليل متوسمين في ذاتكم الكريمة خير المستقبل ومستقبل الخير. لم تمضي ثلاثة شهور فقط على رسالتكم شماسا إنجيليا في هذا الموقع جبل الجلجلة المقدس لصلب وقيامة ربنا يسوع المسيح. وأمنا الكنيسة تدعوك اليوم وفي السبت الثاني من زمن الصيام المقدس الخلاصي لقبول سر الكهنوت الذي يؤخذ الكاهن من الناس لخدمة إخوته البشر فيما هو لله. إن الكنيسة وجدتك إنسانا مستحقا لنيل هذه الدرجة السامية بسبب إخلاصك، خدمتك، تواضعك وطاعتك، فهذه أبرز صفات وسمات الكهنوت والكاهن. نعم، إنها لحظة مقدسة في حياتك ومسيرتك الجديدة، لأنه حتى الآن كنت مساعداً أميناً للكهنة في إتمام الأسرار الإلهية من أجل خلاص المؤمنين. أما اليوم وبعد ترقيتك لرتبة كاهن ستقوم أنت بإتمام هذه الأسرار الكنسية بنفسك. أبونا ريتاروس، قم بخدمة ربنا وإلهنا وكنيستك، وأعطي بورع ومخافة جسد ودم سيدنا يسوع المسيح للمؤمنين ولغفران الخطايا وللحياة الأبدية. رافقتك وزميلاتي وزملائي المعلمين والعاملين قرابة عقد من الزمن، خلاله كنت مخلصا جادا وامينا في عملك، احببت طلابك واحبوك، احببناك واحببتنا، ولم تبخل علينا ابدا باي مساعده طلبناها منك. كنت سخيا ومعطاء وتعبيرا عن شكرنا ومحبتنا وفرحنا بعرسك الالهي. حضر وفد عن الهيئة التدريسية يتضمن العاملين والعاملات فيها لتقديم التهنئة لصاحب الغبطة البطريرك ثيوفيلوس الثالث وللمطرانين كيرياكوس ويواكيم وقدس الأرشمندريت فيلوتوس ولكهنة منطقة عكا ولعائلتك الكريمة ولزوجتك الخورية
وأولادك المخلصين وللأقرباء والأصحاب والأصدقاء الذين يرافقونك وجميع الحضور الذين تمموك بحضورهم. وفي الختام، نصف الختام، نرجو لكهنوتكم الجديد كل خير وتوفيق وخدمة وازدهار. زادكم الله رفعة وأخذ بيدكم لتأدية هذه الرسالة المقدسة التي أنيطت بكم، وإن شاء الله تتكلل وتساعدكم بالتوفيق وإنك مستحق. ولا أرضى بواحدة حتى أضيف إليها ألف مرة مستحقا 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 ولسنين كثيرة. تعبيراً حبيتنا كيف تدل الضمضة هنا؟ صاحب الغبطة كيريوس كيريوس ثيوفيلوس الثاني بطريرك المدينة المقدسة أورشليم المدينة المختار صاحب السيادة المتوفيق كيرياكوس أجل الاحترام أبي صاحب السيادة المتوفيق يواكيم أجل الاحترام صاحب السيادة المتوفيق سيليوس أجل الاحترام صاحب السيادة المتوفيق أليستركوس أجل الاحترام الأباء الأجلاء الزملاء المعلمين أهلي وأصدقاء. بعد لفظ يمينكم الطاهرة أقدم لكم صاحب الغبطة تحية عطرة من ربوع جليلنا المقدس، سائلين ربنا يسوع المسيح أن يمن عليك بوافر الصحة والعافية والحكمة لإدارة رعيتك المقدسة المحبوسة من الله. سيدي صاحب الغبطة، قبل قليل أسلمت إلي الربيعة من يد صاحب السيادة المتروبوليت كيرياكوس، حينها قال لي: خذ هذه الوديعة واحفظها كاملة وسالمة حتى نسمتك الأخيرة، فإنك مسرع أن تسأل عنها حين المجيء الثاني الرهيب، مجيء الرب الإله العظيم ومخلصنا يسوع المسيح. إنها وديعة المسيح التي سلمها للرسل القديسين يوم نفق بهم وأعطاهم الروح القدس، فقال لهم: من غفرتم خطاياه غفرت لهم، وأن أمسكتم خطاياه أمسكت له. وبدورنا لنا نحن هذه النعمة الإلهية بواسطة سر الكهنوت المقدس، فهذا الكهنوت يخولنا أن نحافظ على الوديعة حيث نؤتمن على خراف المسيح الناطقة بتحملنا عقوبة ضياع الخراف. هذه العقوبة التي تفوق الأمور المادية، فالراعي هو المسؤول الأول عن رعيته أمام الله في يوم الدينونة العظيم. لكني يا صاحب الغبطة، كل ثقة بحبكم لنا وعطفكم علينا وإرشاداتكم وتوجيهاتكم الحكيمة في كيفية حمل هذا الصليب الثقيل. سيدي صاحب الغبطة، أقول لك على لسان بولس الرسول الأمم: إن الله الذي أعبده بروحي في إنجيل ابنه شاهد لي كيف من انقطاع أذكركم. أنت دائما في صلواتنا، وكلنا ثقة بأننا أيضا في صلواتك من انقطاع. نحن بحاجة إلى قديسين، إلى رجال الله الراسخة في ذهنهم الآية: لا تشمت بي عدوتي إذا سقطت وأكون، إذا جلست في الظلمة فالرب نور لي. القديس وحده الذي يشهد للنور ويبيت في النور يتلألأ في الظلمة، وأنتم في صلواتكم تجعلون سقط النور نورا بين أيديكم. فنرفع الشكر لمن منه كل عطية. أنتهز هذا الصوم المقدس بأجمل ما فيه من خشوعيات وتماجيد لأستنير به شاكرا لكم صيامك الكهنوتية. إنه عيد ميلادي الروحي، أسير فيه شديد العزم متقدا نارا تجاه هيكل الرب. لن أجعل قلبي ينام، لن أجعل غيرتي تنعس في حبك أيها المسيح الإله.
الله وسأثوب على خطاياي وأرجع لتوبتي لأنال ولو جزءا صغيرا مما ناله القديسون الله. أشكرك صاحب الغبطة والمجمع المقدس على هذه الغبطة التي منحتموني إياها بنيل نعمة الكهنوت المقدس أنا غير المستحق لها، وبإرسالي إلى كنيسة البقيع المرج فأنا عالم أن الصليب كبير، ولكن فرح نور القيامة يتأجج في داخلي حبا للعطاء وخدمة رعية المسيح. وأنتهز هذه اللحظة لشكر أهل بلدة البقيعة المرج على استقبالهم لي متمثلين برئيس الجمعية السيد شكري عبود أبو سعود وكافة الأعضاء. نعدكم أننا سنعمل سوية يدا بيد لبناء رعية روحية كاملة متكاملة بصلوات وتوجيهات سيدنا صاحب الغبطة. كما أشكر صاحب السيادة المضمن كيرياكوس على تنازله ومحبته بمنح رتبة الكهنوت المقدس، وأبي صاحب السيادة المضمن يواكيم الذي واكبني خطوة بخطوة خلال فترة شموسية، فلهما جزيل الاحترام وإلى سنين عديدة بالعطاء. وأشكر أبي ومعلمي ومرشدي القدس الأرشبيليب فيلوثيوس الوكيل البطريركي للمدرانية وفرميس عكا والجليل على محبته الأبوية وتفانيه في تعليم وتزويدي بكل ما أحتاجه من إرشادات وتعليم وتوجيه وتهيئتي لهذه اللحظة لكي أقوم بخدمة ككاهن لمذبح الرب المقدس كما يريد. فباسم الآباء الكهنة الأجلاء في مقدمتهم قدس الأرشبيليب فيلوثيوس وباسم والدي ووالدتي زوجتي وعائلتي الكريمة وإدارة المدرسة وطاقم الزملاء والمعلمين ولجنة الكنيسة في البقيع المرج مع كافة الأصدقاء والمعارف الحاضرين معنا هنا، نقدم أولا تهانينا قلبية لإيد شفيعكم بعد عدة أيام، ونهنئكم بتجديد مبنى القبر المقدس ليكون منارة يشع منها نور المسيح إلى الأبد. نشكر مرة أخرى سيدي صاحب الغبطة والسادة المطارنة وكافة أعضاء المجمع المقدس، متضرعين إلى المسيح الإله أن يهبكم رعاية صالحة ومن الدفء والحب لكنيستنا المقدسة الرسولية أمين لسنين عديدة يا سيدي. في هذه المتواضعة رسم مدير الشاب أيمن ناصر، شاب معنا بالإنجليزي بكفر بسيط ورسام، طلب منه أنا يرسم صورة فبحب أهديكم الصورة. Thank you.
متحد هذه صار سليم يعني القوات المتحد والله قوات المسيح والله قوات السليم المسيح المقيم فبايع سليم لازم اليوم يكون رئيس ورائد في رعية الكير نحن فكر الكير السبت الشباب لأننا دائما نطلب إنه يكون تعاون مع جميع الناس وكل الناس وكل طائفة البلد ولازم يكون كمان تعاون واحترام للمتحدة خاصة هنا باوس الوكيل والدائم في منطقة الحركة ونحن دائما بنكون معكم ونحن معكم إن شاء الله نصر قدس ينير وينير قوات الدولة Gracias.